السلام علیکم دوستوں, تو آج ہم آئے ہیں جناب چودھری راجپوت عثمان کے پاس, اور یہ ہیں لاہور کی جانی پہچانی شخصیت ہے. تو یہ ہیں جناب بناتے ہیں یہ والی تارے وغیرہ, تو انہوں نے یہ فیکٹری لگائی ہوئی ہے اپنی, نا بھی چیک کریں یہ سامان تیار ہو رہا ہے. ہاں جی چودھری سامان کا بالکل تیار ہو. رول کتنے لگنا تیار ہو؟ کار بالکل تیار.
ਪਿਓਰ ਨਹੀਂ ਹੈ ਤਾਰਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਪਿਓਰ ਤਾਂਬਾ ਹੈ ਆਹੋ ਚੱਲ ਕਮਾ ਲੋ ਇਹ ਤਾਰ ਜਨਾਬ ਪੈਕਿੰਗ ਹੋ ਗਿਆ ਨਾਮ ਰੱਖੋ ਆਪਣਾ ਅੱਛਾ ਭਾਵੇਂ ਆਪਣੇ ਨਾਂ ਤੋਂ ਬਣਾ ਲਓ ਆਪਣੇ ਨਾਂ ਤੋਂ ਬਣਾ ਸਕਦਾ ਹੈ ਕਾਕੇ ਉਹ ਤੇਰੀ ਵੇਚੀ ਨਾ ਉਡਾ ਦੇ ਕਿਤੇ